Ассалому алейкум. Здрасте. Здравствуйте. Да, здрасте. Что вам надо? Это, апа, мне это... Яйца? Не, не, не. Вот же у нас яйца. Нет, нет, это... Арбуз? Вот арбуз. А не, вот маленький вот это. Вот. Маленькие такие? Вот, о. Это. А киндеры? Киндер? Да. Вот киндеры. Киндеры же у нас есть. Вот, не. Вай. Мевода, кохи мевай, хели. Мевай, ку мева, мевай. Шафтолу, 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 шафтолу. Ҳамин бобим гарант кардана ки дара шафтолӣ лучак биё. Мо чӣ мера ресем? Ресида. Это, апа, ну это ке мехри ку? Апа. Что это? Вот, вот, иди, иди, апа, иди, вот, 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 вот. Это. Вот, ана мево дай ку мевоҳо. А, фрукты? Э, мевоҳо да меша ку хеля. Шафтолу, охи шафтолу лучак чӣ мегӯям? Это. Мевай, вай, мева, мева. Лук! Вот у нас лук есть. Сколько вам надо? Не, лук не, охи. Из фруктов вот яблоко у нас есть. Не, не, не. Это, охи нами мевай. Что это? Виноград, вот виноград. Не, не, не. Охи ами шафтолу, охи персик, персик мешек. Персик, меган, персику, неки. По-моему, вы что-то хотите, персик, персик. Сам не знаете, да? Не, персик меган ку, персику. А, персики. О, да, да, да. Ну, персик, неки, персик без одежды. Что? ویا در قد موسفید شیده بودم ده یگان کس قطید هم صحبت هم نشوه قطید چق چق نکنه قطید سرگشت نکنه با موسفید نشیده بودی ای وای جوونه ای به قدری موسفیدو برسه نه که من خیلی که باز این بوی یه هفته نگاه میکنیم در میریم نصیب باشه. آه با هم لبی دریا هم بود هوای تازه چه خیلی آخه روزای گرم. آه در خانه شیطه نشه با آخه. آه لبه. آه اه السلام علیکم. السلام علیکم. نه بابیم نیست ای بابیم نیست خیلی که موسفید آها بابی خیلی آها اگه خیلی بابی هستیش نه و بابی آخه این هم بینه این آخیره بینه من فقط قطیشم جورو من جورو من این وقتی همه دمگیری رفتیم ها دمگیری رفتیم جورو همه روزه میگه بوی هفته نمیریم میره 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 چخل نمیره میره ختون توقع تا موسفید چی کجا میری؟ آه میره موسفید هم میگه من هم نمیبرن برو دمگیری میتونم بابی دم گرفته میتونم دم گرفته میتونم هیچ کار که دست هم نیاید الان جدا یه هفته انیق ما ما نه ما ما با بچه های همه کسی سرجم میکنم همه را میزنه میره بچه ها را همیشه فکر کنم همیشه گپ زدم که یه هفته میریم میره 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 باید دم میگیریم میمه جونی غنیمت رفته دم گرفتن در کار چی پای چی کارایی این من جورو ندارم خنداتون شما جورو داره نه تو نداری؟ نه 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 همین هم بگیرم بگم ختیمان همین هم بگیرم چه خیلی خی نه بگو که برم میبره اینم بره مصفده مصفده بره قامت یخی وجا یا بیا باشه قابت یا خندیدم یا تو نموخی ها نمیبری اوفه این چی گپایه همین آدم‌ها همین حاضر عجایب شد دیگه نه حرمت خودشونو میدونن نه حرمت یک کسی دیگه را خی همون تلفن‌ها ده ایما پیدا شده گفته بعد دیگه این مردم ده خلال میرسونه شما این چی گپایه اینو نگاه کن ببینم ببینم موزه مصفدان برای یک کارت ای الو ما هی ما تو رو گفته سمجم تو ای دخترک ای شما بگو نه بابی شما نه اینمی خودش توقه همین دخل داره اک التماس مرم قطی همی یک جایی حساب کن آخه بابی تو در اینجا نیپریچامی تو رو چی ده حساب کنم خطی جایی اینمی خودش توقه آخه چو مر ایت موسفیدی فرتود نبینن آخه اک التماس قطی همی یک جایی حساب کنم رام خی مایلی هر دو یک جایی وقتی عبید چی دای در این جک شیشتین با بلان بلان گاو زدسین گاو زدسین بلان بلان مردم ده خلال رسوندسین تیز ایج دفشین توبه کردم صدقی نومی اوستاگی شوه و این روز نیم روز شد عبد شد خونت می اوستا کو اوستا جای کار ده اوستایی در خونت بشی یک کس سراغ میکنه تا یک کس کار افتاده میشه چی خیلی نومی اوستاگیه ویه اوستا باشی بشی در خونت رفت ای کار دیگه ما کجا بریم اکو سلام علیکم بابی و علیکم بر سلام سازی تینجی چه کاری تی خودت به خودت گاو رفتی خودم به خودم علمای همه اوستای همه اوستای سرتراش نه اوستای ماشین میگم تا بکر نیم روز شیده عبد شیده ور میری میپرسی اوستا کجا ده میگه جای کار ده و اوستا باشی در خونت بشی خودتون جای کار کار نرو بابا بابا این آخه با ماشین من در ایجی کلید شده من جای کارش خیلی ببرم ماشینه کجا ده کلید شده ماشین لوی کولد ماشین ماندم پیش بالانش دیگه سنگ ماندم که جر نشوه کلید شده کلید شده من نمیدونم کجاش کلید شده آخه همون ماشین تو نمیدونی کجاش کلید شده نه آخه نمیدونم این ما میدونم وایرا میدونی کجای ماشینی ما کلید شده خیلی کبینی ماشینت آو گذران دیگه تو پلنگی اگه تو ای کجا میدونی که کبینی ماشینی ما آو گذران دیگه ای کبینی ماشین آو میگذران دیگه کوزی ماشین تام آو گذران دیگه چیزش کوز کو کوز کوز بارد کوزی ماشین تام آو گذران دیگه تو همه ماشینی مرا درونی کول تله نکرده باشی نه من تله نکردم ما همه تی گذشته بدم ای پیش ماشین یکی از سگ برومد همین بالون ماشین تو پیش سنگی نمیخدر همون سنگ گرفتم سگ زدم نگاه میکنم ماشین همین اساس رفت دری همون کولی او کبینش او گذرون با اساس اساس نگاه کردم که کوزم او گذروندو.